زوتو سمنس کوڑا زما استا سمنس دا کو امام سے دے درورا آیاتن مبارکاں نہ تلاوت زیاد کو بس بے شان ٹخی شروع شی امام اوزائی دا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانے عالم لو عالم لو امام دمرا عبادت پہ کولو چیوزل و کرے گونڈی راگا امام اوزعی رحمہ اللہ کرا یو گونڈی ور کرا راگا اور امام اوزعی رحمہ اللہ وڑو کے گنتے وڑو کے کورے ہو نمسو اللہ داوے پرتو چکم بانے باغا عبادت کولو او بی بی ناس تا دا امام اوزعی رحمہ اللہ کورتے یو گونڈی راگا او چی وی کتن نو ڈائریکٹ پاگا جانے ماس باندے کے ناستا چی پا کمی باندے بو امام اوزعی رحمہ اللہ عبادت کولو رونا دا ماستا سے عبادت تا مڑا چی مستا ادری جو بے تنگو چی سمہ بزر سلام مڑا یقین سنوی ہم گورے اگا ونڈائی چی سنگے پا جانے ماس کے ناستا نا جانے ماس لندو زر پاسی دا ناغا دا امام اوزعی رحمہ اللہ بی بی ورطوائی سے چلا خورے وی دا جانماز لون دا سی نا کپڑے میں خرابی نشی ناغی ورطوی یو خو امام اوزعی رحمہ اللہ بوڑا سڑے را اوز بوڑای خزیم نا دا من خو معشومان شتن چی چا متیادی کری وی او اوبم ندی تلی شوی وی خدا جانماز ولی لون دا وی دا بیگا امام اوزعی رحمہ اللہ طول شپا عبادت کرے دا او پس سجدہ کے خود پاک جل شانہو تجڑاگانے کری دی دا دا اغی اوخ کلن والے دا چی پا جانمات باندے نبی پرتا دا زوتو سمنس کرو بڑا زماستا سمنس دا کوئی امام سے دی درورا آیاتن مبارکاں نہ تلاوت زیاد کو بس بید شانہ ٹخی شروع شی اگا گوانڈائی تا دا امام اوزعی رحمہ اللہ بی بی سوئی وی پدی جانماز باندے امام اوزعی رحمہ اللہ بی گا تو لشپ نوافل کری دی او اللہ پاک جل جلالہ تا سجدہ کری دا او پسجدہ کے اللہ پاک جل جلالہ تا جڑاگانی کری دی دا دا اگی اخ کل انوارے نا چپا جانماز باندے پروت تا رونو سجدہ کو یہی ہم دیتا دا مز مانا صدا علماء کرام فرمائی دا مز مانا دا عاجزی عاجزی خواہ منچ مز تو ادرے گو او دا منزل چی رضو دا خدے پاک جل شانہو دا لویا اقرار کیو گرے او خپل عاجزی پیش کیو چی خدای پاک ستا در ترا غلیو ستا لوئی بیانو خپل عاجزی اقرار کیو خدای پاک تا تا دا تندے لگو تا خدای پاکا ستا دلو یہی اقرار کرو دی اخپل عاجزی اقرار کرو